بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. كبجموت بلين خيخ إيمانا، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تعالى ربي خينا فله كتاب 40 النووي خولي في الربه الجرساني حديث بكت الأمن الراء وليف اتفوفنا آيته. الحديث 39 حديث صدمي في سيليفاء عن ابن عباس إلما عباس الرا أديفمه رضي الله تعالى عنهما ربين قلته إسالة شراه حاجالته أبا في علم يتشولا صحابة رسولة اللتشوتو أن رسول الله إرجما ربي صلى الله عليه وسلم نجيا في رحمن ربي سرها جراتو قال نجئ إن الله ربين تجاوز الردبر لي أناف عن أمتي أمة خيرة. إن الله ربين تجاوز لي نافي الردبر عن أمتي أمة خيرة. أمة خيار ربين سبحانه وتعالى الرناف دبريج رسول صلى الله عليه وسلم. ما للردبر في الخطأ dogongora xixiqqaa kan namni beekaan goone dogongora xixiqqaa namni beekaan goone fi wanni siyaana irraanfii waan namni takka irraanfiin godhuu fi waan gartee dogongora xixiqqaa namni beekaan goone rabbiin irra naa dabree fi wamastukrihuu ammallee waan itti dirqaman takka waan itti giddaman takka waan itti dirqaman takka عليه وان سنرتي ربين إرنا دبري في أكاس جتون نمني فكين أفما يو كفرتي سيجد ديتو كفرتي سيدرك دين برا تكا خراب راس ينتم اللي جاني سر ربتني سأجيس وفدي من كفر سينجاني يو لبون أنين تي لغاد أن خربي تهدا جرتيو تاتي أتي أفانين الرادي بي أجتشو دن ديسي وانا كسيسني أجوان تسيجد دن جتشو ati immoo onnee teetiin rabbii wajjii walitti hidhaadha jechuudha islaam irraan deebine waan akkas akkasii sana yeroo saniif du'a san jalaa bahuuf takka cinqii san jalaa bahuuf yoo goote rabbiin irra sii dabraa jechuudha. Kun egaa quraana keessa illee ni jira saxaabii sababaa saxaabaa tokkoon kabu'e ni jira jechuudha. Wamastukrihu jechuun gaamma misaalaaf hin fide wahuma akkasii akkasii san hundaa'u rabbiin waan ittiin namni itti giddame hammoo qalbiin qulqulluudha rabbii wajjin jirtu sani rabbiin subhaanahu wa ta'ala irra naa dabree fi jee. حديث حسن حديث نخني بريدادا رواه ابن ماجه حديث خنقا ابن ماجه إنه أديسه والبيهقي أما البيهقي إنه أديسه وغيرهما شيكوتين براتيس شيكوتين لمن تنملي تبراتيس نوف أديسته أكسي إن شاء الله تعالى رب سبحانه وتعالى فضلي ساتين تولا ساتيني دوغونغرا غريتي في أكسي تيران في وان غرتنا متقدم خنا ربنا سبحانه وتعالى إرنا ما دبرة إن شاء الله تعالى ربنا ورقرتي إستي هدته دليته إن هندا ورد نوف دبر ربنا وهاجلو إن شاء الله نمو قرتي بخران تدي من جنة إن شاء الله تعالى جنة سن خراس ربنا وهلافسو هنجا حديثة اتيان ولد والسلام عليكم ورحمة الله وبركاته.